ڏس آچر، توکي منهنجو چوڻ وٺڻو پوندو ۽ مون کي به تنهنجي چئي چوڻ تي هلڻو پوندو. مان ته تنهنجو چوڻ ڪندو آهيان. حڪم ڪر، ٻڌاء ڇا ڪيان؟ مان زمين جا ڪاغذ هڪ دفعو ڏسڻ ٿي چاهيان. اها زمين، زمين، زمين! اها زمين تنهنجي دماغ مان نڪري ڇو نٿي مريم؟ مان اهو نٿي چوان ته اها زمين وڪڻي ڪري تون بنگلو ۽ گاڏي وٺ. مان صرف ڏسڻ ٿي چاهيان ته سچ ۾ تو وٽ زمين جا ڪاغذ آهن؟ ڪاغذ مون وٽ ئي آهن ۽ مان ڪوڙ ناهيان هڻندو. مون کي تنهنجي زبان تي اعتبار آهي ته تون مون سان ڪوڙ ڪونه ڳالهائيندين. ڇڏ انهن ڳالهين کي. جيڪڏهن اعتبار اٿئي نه مون تي ته اهي ڪاغذ جتي پيا آهن نه انهن کي اتي ئي رهڻ ڏي. ڇا تون منهنجو چوڻ اهو ڪونه وٺندين؟ ٺيڪ آهي. مان توکي زمين جا ڪاغذ ضرور ڏيکاريندس. ڪڏهن؟ جڏهن ڪو مناسب وقت ايندو. ڇا هي مناسب وقت ناهي؟ وقت آهي. پوء کڻي وٺ نه ڪاغذ ته ڏسون. اهي هتي ناهن. هت ناهن؟ ڇو؟ ڪروڙن جي زمين جا ڪاغذ تو گهر ۾ ناهن رکيا؟ ڇو ناهن رکيا؟ ڇا لاء ناهن رکيا؟ انهن ڳالهين کي ڇڏ. وقت ايندو ته مان توکي اهي زمين جا ڪاغذ ضرور ڏيکاريندس. هاڻي انهي ڳالهه تان ڦريو آهين نه ته آئون هن گهر ۾ ڪونه رهندس. سياڻن صحيح چيو آهي. عورت کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. گهر ٺاهي به عورت ٿي ۽ ڊاهي به عورت ٿي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.